اوكي خنا خيس جرا يجول توكو خ اورومو اكتو فتمتو غده هيوت اسيتي لما دخ اورومو كتو فتمتو غده بولچيس در دنديتي هنقمنه خ اوروميا بهاتين بولچا جوهان خ اودو دانغان سا چچرما جيرو افار دقه هذا نامورا يجول ولا تنفعي ولا تشفعي يا حبيبتي اوكي خنا يجول اما وري اوغادن حاجه فافم اجرت غورو ترى كيلومتر مقر من جارچا جيران غارو مبلا خنا بكبنا يو اركتن قرقرو دابا جيران يچول ايسا فيدني تنقو داف مغدي شورا بيا ما ورما افار اريته خنا شوف فيدني مال قد لاف اوروموتر you know one thing اورومون غافا خي اكتف كبچيسوني بيخ غارو اك اورومون كان فالمن ورناتو سيف المجراجه اورومو كجيبوتو جراي يچول this is what it is موتوما نبي احمد اورومو فيت اجرا فيت اجرا لف اورومو غرغورا تشاجرا ديبرا ديب غرغورا تشاجرا لفتان غازا اوغادين كيسا بيجاني ما سومالين حاجه اوغادين جچول سومالي متي اوغادين حاجه غازني خنا سيجيروتي بكفين قبچوني دندنيانو تندوبتو يچاجراني متي ورئيسا حاجه جابوت الرا بحر بربادو تدريدات يو كليم غوني هندوبتو يچاجران اوكي نبي تكون اورومو فيت اجرا لف اوروميات غرغورا تشاجرا actually خي والرئيس قديت كراب ترى نقول والرئيس قديت أوروميا بولشنا جوخان غانغستروت ورش مللس أبديسا خانة جوجاريتان أما جاجرهم كانوا قولوا جيران ورجع ما أوروفانون تنو مال قولوا دم تفانون أما أليانسي جارتتون يا ربي نو غانغولو يا إسينو هم نكاباتة رفتي أورومود أدي بديتي أنا نباسو رفتي برفانون تقول لك قبات ما تكنتش إبستك ألتين أيوه خدو إيس نجافة لو خجروس إجافة لو ورج إبو يسان ورفانون كالترا ورها فيبر ورشوا بها كيسة دينجد دكاسلو مورفانون كالتبر فانو جيني ريليشني أمدي أورومو فانو جيني ريليشني أمدي أورومو بالليساجي بسجنو بافدو that's what it is فانون توكو تدورا دين أوروموتي دين قبصو أوروموتيس أن أمة أماران جنة غارين فانو إفين جتوتون دين قبصو أورومو خجل قبايساني يجود كتابه هو جن ساني بريس لاله أينو الدين جي أينو تريفتي أكجرو تبوتي كذا أرتستوت أورومو لويران أورومو شوف الدين جي تريفتي يجود كانوا جنيني رفته أوروميا بلسانا بافتا أوروفانو أورومو فيس فايدان كبدو أتي ما تاكيتي فيس فايدان كبدو يجود أورومو تنكي جبنا أورومو سنسو بنا خرخاني أو اللف بيخيس جرا of course وايدو خديم نما أجرّا توكو فيديو وني او اللف صداتوف او اللف يو الكشيني خنامو توكو تدورا دانغا اورومياتي دانغا تانا خلي إساس سراري وان خلي أمتا فوادا غاليسان دانغا اورومياتي في او اللف زيرو تولرانسي ليچو زيرو تولرانس مالف ولو أكمتي هاتي كاتو هقومتي كاسانو كابسو أكم شارتر خيسة تكا جيسي قدين أدى أوروميا قد إبيني شو لسيناك أبسو أورومو خيستي أوكي برا واجر رسا جيجيغا توريس مالكا قد توري بينا يشولا خاناف موتو من صداتان كن أو اللف وان صداتوف أسيفي چجي وان انجر ريف وان جرو غباسا يشولا أوكي بات وان شفافو يروتو جرا يشو برباديتي ورمو خلي او اللف كيسة تورتاني الرموتو ممت انتاني بالدين وصلاتا كنياتن وان كلي يادتشون برباتش سادا المنا ما خادبر يو يادني وان افقرون دندو تلمامون دندو يچول خاراق افلالتاني وايدو فردتين بليسنا موتو من توكوني خفا امن نيغروني جرات خاخنا اسومتين ديسا وربرا وروني غرتي اودو تكا او اللف كان خيسة سيرانين اركين اورومون او اللف
criticize godhu mirga qaba jaarmiyaa isaati garuu warri akka waan OLF keessa turtanii media tokko rabbaatanii OLF criticize gootan hangam takka OLF beeytan do you been OLF member jara keenya waan garii naman dubbisina warri dokumenti maqaa namaa irraa hixanii maqaa keessan irra guuttatan naman dubbisina khanas asumaaniin bira dabraa jechuudha nama gubaabee tawanni garii خان أمو خان أجايب سيسي مي أفان أمارا تشابا خيتو كونين دقيقة شنان تكدو بديبا تشابا هذا عند دقر تمالك تشالو سمونو موغوس ميديا موغوس بزو جزء محل نو متشاوتو جن سمونو عندي أبات هايمانوت أمتتو نبر إيه أبات هايمانوت من يلال أوروميا وست أرثوذكس يتجدل أرثوذكس يتقاتل بيت كريستيان يتقاتل من بلو يالكسال استي عند سو أورومو إسلام النتم ويس عند سو أورومو يتجدل أورومو استي ينقرون يعني أبا يمن دنا ولا وست ياولو أورومو ستش أفوت سمنت إسلامنا سمنت أورومو جدلنا ستلوت ينسو دم وها مسلوت نو جن يا إيمانوت أبات لا وشت يستقلال إندات واشو بزو جزء بوشت نو عندنا مدرج متفلقوت عندي إسلام شيك يتجدل نجارون يعني من دنا وسمونو أيدلهم كمسجد وست أو تتحشوا يجدل أشوت إن أنجتوا يقرط أشوت إن أنت بالا هاي ما تنوتن يمتلوت أباتوش السو يسو دم أيدلهم أرسيوست بالنا مست شيك مستنا شيك التجدلهم من دنا إيه ولو وش تسرك ماتشو بهاي عندنا كيف لازم من تيلوت ما شنو إن أنت وش تميالكو سنت جزء تكتاد لو ين أنت فانو أورومون والمسرق واللجالاي مسرق شوالاي يهولو أورومو يتجدل بنانت بفانو بمنبراتشو سووش يتفتروا يأورومو دم أي مسلاچو من دي من دنو تنش رقابلو تبايي إن سو يسامونال يسو منولنا بلاچو من دنو تنش ما سبال چالاچو اوكي ارسي وستت أرثوذكس اندزيوني ارسي وست لمن دنو بوزو هولي ارسي لا يفاچو متصرغوت سنت مليون أمارة أوروميا وست يالونا ينورنا يدروم ينبرن አሁንም ያለ እናንተ ናችሁ ፖሊስ ሆናችሁ ሴኩሪቲ ሆናችሁ የምታስተዳድሩት እኮ የኦሮሞ ህዝብ ነው እኮ ሰላሙን ጠብቆ እዛ ያኖረው እናንተ ናችሁ ያኖራችሁት ያላችሁት እናንተ የነሱ ሰላም ጠባቂ ናችሁ ስለዚህ አፋችሁ ከአርሲ ላይ ይውረድ ሁለተኛ አፋችሁ ከኦሮሞ ላይ ይውረድ ኦኬ የናንተ አክቲቪስቶች እና የናንተ አክተሮች ናቸው አይደለም ወሎ ላይ ከመኪና ላይ ያ ሁሉ ሰው አውርዶ የረሸነው የኦሮሞ ነፍስ ብሎ መስሎ አይታያችሁም ይሄ የሞጎስ ሚዲያ ላይ የቀረበ ሰውዬ ነው ምንድነው ቄስ ነኝ ባይ የኦርቶዶክስ ኦርቶዶክስ ምናምን ጠል ነው ብዙ ጊዜ የምትሉ ኦርቶዶክስ እኛም እኮ ቤተሰብ አሉን ኦርቶዶክስ ውስጥ ግን ኦርቶዶክስ ኦሮሞ ላይ ግፍ ፈጥሯል ይሄ ያለ ሁነት ነው ወጥ አርጉትና ዋጡት ኦርቶዶክስ መንግስት ስር ተደብቆ ኦሮሞ ላይ ያላደረሰው ግፍ የለም ይሄ ሁነቱ መጋፈጥ አለባችሁ ግን የትላንት ነው ከትላንት ላይ የምንለመን ነገር አለ ታሪክ let us read the history ግን የናንተ መጥፎ ታሪክ እንዳትሸፍኑት ኦሮሞ እየጨፈጨፋችሁ ኦርቶዶክስ ሞተ ትላላችሁ ኦሮሞ እስላም ገደል ይያላችሁ ኦርቶዶክስ እንደዚህ ሆነ ትላላችሁ ይሄ ውሸት አይዋጣችሁም ትንሽ ረጋ በሉ ኦኬ በጣም ነው የምታስጠሉት እንደዛ ስታደርጉት ማለት ነው አጃይብ መረቢት ጀረኸኛ ومنما أجايب سيسو تيدا لبات أضي باندقي سنة أضي وحن أمالا هقامي إنو يا صومالي أغادينا وحو كهلا كينو كهلا واو وحو راهي دادكاني دالكا يغان إيو محيقاقا دالغور يمادو وادنا تقاني تدباتن كي وحاني نقادقني انتان جبوتي انداد كسوك حيسانا صومالي كيني إياني لا يديس إني يقو إيمانينا ما أرما دي لا يديس قلتاقي
berigaa dawlad ahayd eed naf lahayd eed diyaarad lahayd ee lacag aad lahayd ba waxba kamaad qaadin inta la ini garaaca laynagu celiyay Hargeysa iyaadu boodbooteelayn bootada laalkeed ka keenteen dirrabe dhulka yagi maxay waxba kuma lihidinaan dirrabe waxba kuma lihidinaan waxba annaga majority you are less than minority dirrabe dhexdeeda idinka haddaa runta la inii sheegin dadka ma joogsanaysiin baqbaqdan hadda aan ku wadno zeylac baan halkan keenayna haddaad diidina you will pay the price haddan anu waxaan inigu dadaala idinka yaree naf yar daayo Tigraydi ya sanka iyo ilaa lugta hubka ku lahaydba Oromo waxba kamay qaadin gacan maran baan ku celina ilaa ya Tigray haddaad badato maxaad keenaysiin haddaad u badato qarax waa laynagu yaqaanaa waxbaad qarxinaysiin waayo you have no value for human life wax inaad qarxisi way dhici kartaa wax inaad laakiin wax kalood keenaysiin ma jiro meelahan hadda mapping Oromo aad goysiine ogaadeen yalan map you dream you can do anything you want to map that means it doesn't mean you're going to grab the Oromian land mapping saad doontid ka dhig aanu intaan ko hadda Soomaaliya dhan it's Oromian land intaan mapaan samaysan karaa wiil ogaadeen faafamna malihid jinacsanna malihid funyaan biirana malihid funyaan hujbana malihid ya jigjigan nafteeda malihid ya bootadan aad keenaysiin haddaad yaraysiin bay ni fiican tahay dhalinyarada 24 saaco Oromo afka ku furaya baqbaqda leh berigaan anagu jeel ogaadeen iniga xidhnay halkeed ku maqnaydeen berigaan laf aan jabino oo dhiig ay daadiyeen dhalinyaro Oromo halkeed ku maqnaydeen ma googaradii hooyadiin baad ku dhex dhuumatay waqtiga ood maanta aad corner kasta aad ka baqbaqleynaysiin aad ka bootbooteylaysiin wariyada xishooda wax ka fiican ma jiro dadka ha aflagaadeynina dadku way isleex degan yihiin wayna isla degayaan reer anaale kana waryaa kan anaale amaara ku xabashadii baaba ku khasaartay أحمركي سيلهان كان عنالي ويكو خسارين يقبا فايدة الله فايدة كاكيني مجرو بابا قدام بيسي سو ترتيب وسعودة ترتيب خدوماتي ديوتان وانتو كون دقي فدا موتو anjarak abangun ne kana le rasa barbadu beta yok abdek abangun tu atwaite ni bochi echuda garu motu ma dufa dabra dufu chufa khaysati mata awalatet Oromo miti echuda Oromon motu ma jalo gugufun qabu indendeu Oromon fakaysetis jirachu indendeu Oromon sobetis kijibetis jirachu indendeu echuda tanaf warri harari yatankun Oromo rasilati korka khaysalash gotani garida Borusyon tudufne numa jalo khutadi sintaata hedun qabdan garum gaafa fincila sayadada guya meka bisham maleka umman khunisin olchi arra lafa miskin Oromo rabuk aftani jolle taysan diasporati tayirtan borugati takhafalu taysan sinisi fayata naganola